جݙاں عید نماز پڑھیج ونڄے۔ شاعر نے ساکوں سبق ݙتے جو جیڑھے تہاݙے چلے ڳئے، جیڑھے عید پڑھ گھنو، انہاں کولوں وی ونڄ کے جیڑھا قرآن دا تحفہ، فاتحہ دا تحفہ ضرور ݙیسو۔ توجہ کریسو جیڑھا ہے۔ وے جݙاں عید نماز پڑھیج ونڄے، تے لڳا جاویں قبرستانے۔ انہاں سڄݨاں کوں ونڄ عیداں ݙیویں، جیڑھے ٹر ڳئے چھوڑ جہانے۔ اوئے ونڄ ݙیویں تحفہ عید والا، پڑھے رب دا پاک قرآن۔ شالا سوکھے ہوون قبراں وچ، منگے روز دعا عرفان۔ آمین آکھسو ذرا۔ او شالا سوکھے ہوون وچ قبراں دے، منگے روز دعا عرفان۔ اساں کے پیار کیتے رمضان پاک نال، لیکن ہک دیوانہ جو حضرت امام، یعنی کہ رمضان شریف نال پیار کریندا ٻیٹھا، تے کیا آہدا ٻیٹھا، روندا ٻیٹھا، اوندے ونڄݨ تے آہدا ٻیٹھا جیڑھا، رمضان تیݙیاں یاداں جدایاں ستیسن، سحری دے ویلے آ کے جڳیسن۔ ہݨ روندا ٻیٹھے تے عرض کریندا ٻیٹھے، جیلے تساں رمضان نہ ہوسے، ذرا توجہ کریسو۔ رمضان تیݙیاں جدایاں ستیسن، سحری دے ویلے آ کے جڳیسن۔ میں دا آخری جملہ پڑھݨے، ول ہک ݙو جملے حضرت امام پاک دے حاضری مکمل۔ ذرا توجہ کریسو کیا شاعر نے لکھے۔ جاڳاں تاں تھیسن، نہ توں یار ہوسیں، خزاواں تاں ہوسن، نہ سردار ہوسیں۔ او جاڳسوں سہی اساں وݙے ویلے، ذرا توجہ کریسو ذرا۔ او جاڳاں تاں تھیسن، نہ توں یار ہوسیں، خزاواں تاں ہوسن، نہ سردار ہوسیں۔ ولسیں کݙاں ول، اے کوݨ آ ݙسیسن، سحری دے ویلے آ کے جڳیسن۔ ذرا توجہ کریسو، میرے پیر دی شان ہے۔ ذرا بڑا خوبصورت جملہ ہے، دل کوں دل کے پھانسی۔ ذرا سخی حسین دا جملہ ہے، ذرا سخی بندے ذرا توجہ کرنی ذرا۔ نئیں کیتی بیعت یزیدیاں دی۔ تہاݙی پوری توجہ ہے، بڑا قیمتی جملہ ہے میرے پیر امام حسین پاک دی شان دا، اور دل کیا کلیجہ ٹھار ونڄے، ذرا توجہ کرنی ہے ذرا۔ آپ دی غیرت دا جملہ ہے، ذرا توجہ کرنی ہے۔ او نئیں کیتی بیعت ہو یزیدیاں دی، بس حق دی ڳالھ تے کھڑ ڳیا ہے۔ او جیڑھا نانے سئیں دا رستہ، ہوں راہ تے سید کھڑ ڳیا ہے۔ ݙتا سر نذرانہ سجدے وچ۔ اوئے ݙتا سر نذرانہ، او سجدے وچ، توڑے سانگ اتے سر چڑھ ڳیا ہے۔ او ایویں کہیں نی دیوانہ پڑھیا نہیں، جیویں سید قرآن کوں پڑھ ڳیا ہے۔ او ایویں کہیں دیوانہ پڑھیا نہیں، جیویں سید قرآن کوں پڑھ ڳیا ہے۔ اوندے کول ذرا پیارا ہے، ذرا توجہ کریسو۔ جݙاں ڳل شبیر دے خنجر چلے، میݙے پیر دی عظمت دا صدقہ، تساں جتنے وی آئے ٻیٹھے ہو، سب دی زندگی چ اللہ برکت عطا فرماوے، آمین۔ آکھو ذرا جملہ، تھوڑا توجہ کرو ذرا۔ اوئے جݙاں ڳل شبیر دے خنجر چلے، او تبلیغ جوان دی رکی نہیں۔ حیران شمر تھئے کربل وچ، آواز اذان دی رکی نہیں۔ اوئے سر انج ٻولے، دھڑ انج ٻولے، اوئے اتھ ڳالھ ایمان دی رکی نہیں۔ توڑے سر عامر ہا سانگ اتے، منزل قرآن دی رکی نہیں۔ حسین تیݙا جواب کوئی نہیں، تیݙے محب کوں عذاب کوئی نہیں، تیݙا منکر جتھاں وی وسدے او کرے عبادت پر ثواب کوئی نہیں۔